سیونتھ کلاس چھ لڑکہ بنان اللہ اکبر کبیرہ مگر مول دبن ناز بنان واپس کڑت یہ بنیاو اس کے پڑھنا فرمان یہ گو سیونتھ لڑکہ بنانا فرمان پگا یل ٹینتھس مزا حال کیاش ٹویلتھس مزا حال کیاش یلی گریجویشن گس حال کیاش یلی کوچنگ سینٹر پر پورا واتی تیلی بدلی ہوا وشتا حال کیاش اوے اس دینن فرمو مدبن تمام علم برو گنتن دیزی مس تعلیم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تیلنا مالس ماج شکایت پہ کرن کے آز کیا شوا پرات کا والد والدین کیا شوا از بے قرار تو پریشانی آل مگر میں نے وقت کے والدینو بنیادی خطا وار چھو تو ہی ایمونی درزگا آباد کر کے پانچ ساس روپے چھو سکول اس ٹیوشن پیس دن خطر تیار مگر درزگا ماسٹر اس چھو نہ خطر پی دی رہ تس دن خطر تیار اینویل ڈے گو سکول اس الگ پیرنٹس ڈے گو الگ چلڈرنس ڈے گو الگ باقی باقی ڈے گئے الگ تہ توجہ مے کن مول چھ صبح درام کیسا کالر تھو تھیت آج چھ اینویل ڈے میس نیچوس یا کور سکول اس من تہ توجہ دہن ساسن چھ جام آمت یت مز یہ کور بے حیا نچ اللہ اکبر کبیرہ مگر درسگاہ دس تازہ نظر امہ خاطر چھ پریشانی درسگاہ خاطر چھ بلڈنگ پریشانی چھ تسا نظر ترا سکولن ہند جال کوتا چھ دو خود مضبوط گسن کتیا کنکریٹ سکول چھ تعمیر گسن یمن انفراسٹرکچر اعلی یمن اعلی بلڈنگ آئی بنان یمن اعلی اللہ اکبر کبیرہ گارڈن ہند ارینجمنٹ چھ مگر یہ مال کتیا یہ چھ یہے مسلمان دن خاطر تیار مگر یم درسگاہ بلڈنگ چھن کن جائی نظری گسن اس کی یت قومس مزن درسگاہ بلڈنگ گسن ونی کشنی پیٹھ پرناؤن ونی پوت کمران مز یہ پرنا تت قومس مز صلاح الدین اویوبیس نیک بچہ زیون کی تت قومس مز بایزید بستامیس صالح اولاد زیون کی تت قومس مز حضرت سلطان العارفین صالح اولاد زیون کی یت قومس اندر درسگان حالت ایسا ناگفتہ بہ اوے تھا میانی بایا یاد اللہ تبارک و تعالی فرماون قرآن مجید اندر فرماون اللہ یجتبی الیہ من یشاء رب فرماون بہ چھس تہ من چنان ون بڑے بہ کیا چھس کران بہ چھس